جن جن ماڻهن جو تعلق الله جي گهر کان پري ٿي ويو، اهي محفوظ به نه آهن ته امن ۾ به نه آهن. پناهه وٺڻي اٿو الله کان ته هن در تي اچو. حفاظت ڪرڻي اٿو پنهنجي جان ۽ مال جي ته الله جي گهرن کي آباد ڪيو. ۽ حق ڇا ٿو فرمائي؟ آخر حديث ۾ پاڻ فرمايائون. والله في حوائجهم وهم في صلاتهم پاڻ فرمايائون، مسجدن سان پيار ڪرڻ وارا، مسجدن سان محبت ڪرڻ وارا ظاهر ته مسجد ۾ اچي ڪري نماز پڙهندا ۽ جيڪڏهن مسجدن کي آباد ڪندا. پاڻ فرمايائون، جيڪو وقت، جيڪو گهڙيون، جيڪو ٽيم ۽ جيڪڏهن الله جي گهرن ۾ مسجد ۾ نماز پڙهيائون، پٺيان جيڪي ڪم ڇڏي آيا، الله تعاليٰ انهن جي ڪمن کي درست ڪري ڇڏيندو. سبحان الله. اسان وري تعويذن تي زور گهڻو ڏيندا آهيون، هي ڪم ته نه ٿو. نبي پاڪ عليه الصلوة والسلام دارقطني جي روايت آ. والله من ورائهم والله في حوائجهم وهم في صلاتهم پاڻ فرمايو الله انهن جا ڪم درست ڪندو. ڊاڪٽر آيو پنهنجي ڪلينڪ بند ڪري اچي ڪري الله جي گهر ۾ نماز پڙهي الله جي عبادت ڪيائين. الله کي اچي ڪري سڏ ڪيائين. دڪاندار دڪان بند ڪري 10 گراهڪ ڇڏي ڪري الله جي در تي آيو. اچي ڪري نماز پڙهي. هونء هي ٿو چوي ته سائين مون کي ٽيم نه آهي ايتري دڪان تي رش. ايترا ڊاڪٽر چوي ٿو ماڻهوء مريض جو مان نماز ڪيئن پڙهان؟ پاڻ فرمايو عليه الصلوة والسلام فرمايو هم في صلاتهم والله في حوائجهم هي نماز ۾ هوندا هنن جون حاجتون سڀ رب پٺيان پوريون ڪندو. جيڪڏهن تنهنجي قسمت ۾ 5000 آهن ته 5000 ملندئي، جيڪڏهن 10,000 آهن ته 10 ملندئي، جيڪڏهن 20 ته 20 ملندئي. پڙهندي نماز، هي ته تنهنجي روزي قسمت ۾ لکيل اٿئي، پر الله کي ناراض نه ڪر. پاڻ فرمايو، هم في صلاتهم والله في حوائجهم. آخر حديث جا جملا پاڻ فرمايائون. پاڻ فرمايائون، هم في المساجد والله من ورائهم هي جيسين مسجد ۾ هوندا نماز پڙهيون ته ڪم درست ٿي ويا پر نماز کان پوء هاڻي تسبيح ٿا پڙهن نماز کان پوء ذڪر ٿا ڪن نماز کان پوء ويهي صلاتون ۽ درود ٿا پڙهن پاڻ فرمايائون، هاڻي جيڪو وقت جيڪو گهڙي مسجد ۾ هوندو هن جي پويان الله تعالي جل جلاله هن جي مال جي هن جي ٻارن جي هن جي گهر جي حفاظت جو ذمو رب کڻي ڇڏيو آ. سبحان الله. والله في والله من ورائهم الله پٺيان جي گهر جي حفاظت فرمائيندو. ڪيڏي نه وڏي ڳالهه الله جي گهر سان تعلق جوڙڻ جو. جيڪو اچي ڪري نماز ۾ بيهي ڪري الله کي سڏ ڪندو، جيڪو نماز ۾ بيهي ڪري الله جي عبادت ڪري فرمائيندو اياڪ نعبد و اياڪ نستعين. يا الله مان تنهنجي عبادت ڪيان ٿو، توکان ئي مدد گهران ٿو، رب ان جي مدد ڪيئن نه ڪندو؟ ۽ رب کي ايڏو اهو ٻانهو وڻيو ٿو. اسان ته رب سان تعلق جوڙڻ ڇڏي ڏنو آهي. اهو ٻانهو رب کي ايڏو ته وڻيو ٿو جيڪو الله جي در تي اچي ڪري ٻه رڪعتون صرف نفل ٿو پڙهي. پاڻ فرمايو الله تعالي جل جلاله حضرت جبريل کي پيدا فرمايو. حضرت جبريل ملائڪن جو سردار اٿو. ايترا ته ملائڪن جو پاڻ فرمايو مان معراج واري رات ٻئي آسمان تي چڙهيم ته آسمان جا چيچڙ پيا نڪرن. سڄو آسمان ملائڪن سان ڀرپور هيو. ٻيو آسمان به ائين، ٽيو به ائين. پاڻ فرمايو، ستين آسمان تي بيت المعمور ته جيئن هتي مسلمان جو ڪعبو ڪعبة الله آهي، ائين اتي به اهو ڪعبو اٿو ملائڪن جو. پاڻ فرمايو، انهي ملائڪ اهي انهي بيت معمور جو طواف ڪندا آهن، هڪڙي وقت ۾ 70,000 ملائڪ اهي طواف ڪري وري ٻين ملائڪن کي نمبر ملندو آهي، جيڪي اهي طواف ڪري وري هليا ويا ته وري قيامت تائين ان کي. نمبر نه ملندو آهي. سبحان الله. ايترا ملائڪ گهڻا آهن، انهن ملائڪن جو سردار حضرت جبريل. وجعل له 600 جناح. الله تعالي جل جلاله حضرت جبريل جا 600 پر، 600 کنڀڙاٽيون ٺاهيون. ڏاڍو سهڻو ڪري پيدا ڪيس. فلما نظر الي نفسه حضرت جبريل اٿئي جنهن مهل تيار ٿي ويو وطول وطول ڪل جناح ما بين المشرق والمغرب هڪڙو هڪڙو پر حضرت جبريل جو ايڏو آ جيئن اولهه ۽ اڀرندي جي ڌوري آ ايڏو ان جو پر آهي. 600 پر ٺاهي ڪري سهڻو ڪري پيدا ڪيائينس. حضرت جبريل پاڻ کي نهاري ڪري فرمايو، هل خلقت احسن صورة مني يا الله مون کان وڌيڪ ڪو تو سهڻو پيدا ڪيو آهي ڪنھن نه؟ الله فرمائي ٿو نه جبريل تون ئي سهڻو آن. فقام جبرائيل فصلي رڪعتين. حضرت جبريل اٿي ڪري ٻه رڪعتون نفل نماز پڙهي، شڪر لله تعالي الله جو شڪر ادا ڪندي، الله جو شڪر ادا ڪندي حضرت جبريل ٻن رڪعتن ۾ بيٺو آ، فقام في ڪل رڪعتين عشرين الف سنه، حضرت جبريل عليه الصلوة والسلام اهي ٻه رڪعتون نماز تو اسان گهر نه پڙهيون جهٽ گهڙيء ۾ هزارين سال گذري ويا حضرت جبريل جي نماز پڙهندي جنهن مهل اهو ٽيم پورو ٿيو هزار سال گذري ويا. 20,000، 30، چاليهن تائين ايڏو قيام ڪيئي نماز پڙهي. نماز پڙهي بس ڪي الله فرمائي ٿو عبدتني حق عبادتي لا يعبدني مثل عبادتک او جبريل تو منهنجي اهڙي عبادت ڪئي آ جو اهڙي عبادت ڪوئي ڪري نه سگهندو. حق تو ادا ڪري ڇڏيو پر جبريل ٻڌجان ولڪن يجيء في آخر زمان نبي ڪريم حبيب يقال له محمد وله امة ضعيفة پاڻ ڪري پاڻ الله تعالي جل جلاله فرمايو او جبريل پر آخري زمان جو نبي حضرت مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام ايندو. ان جي هڪڙي امت هوندي پر ڪمزور هوندي. ڪمزور، جدا، ضعيف، يصلون رڪعتين ٻه رڪعتون نماز پڙهندا، في ساعت يسيرة وفي افڪار ڪثيرة. الله فرمائي ٿو، نماز پڙهندا پر جهٽ گهڙيء ۾ پڙهندا، نماز پڙهندا پر دير نماز ۾ نه لڳندين، نماز پڙهندا ته فڪر به ڏاڍا هوندن، سوچون به ڏاڍيون هوندن، گناهن جا به انبار مٿي تي هوندن، الصلوة پڙهندا ته درود وسري ويندن، درود پڙهندا ته سورة فاتحه وسري ويندين، فاتحه پڙهندا ته سورت وسري ويندين. هڪڙو رڪن ادا ڪندا ته ٻيو رڪن وسري ويندن. ايڏي وڏي فڪر سان نماز پڙهي سلام ورائيندا، او جبريل! او جبريل! مون کي پنهنجي ڪبريائيء جو قسم آ، مون کي پنهنجي جلال جو قسم آ، ان صلاتهم احب الي من صلاتک، او جبريل! مون کي پنهنجي وڏائيء جو قسم آ، انهن جي نماز تنهنجي نماز کان مون کي وڌيڪ پئي وڻندي. ڏاڍا مون کي پيا وڻندا. ڀلا ائين ئي ڇو؟ منهنجا مولا ائين ئي ڇو؟ پڙهندا به جهٽ گهڙيء ۾، پڙهندا به فڪرن سان، پڙهندا به وڏن گناهن سان، پڙهندا به نماز ۾ سهون سان. ڪمل هڪ رڪعت جي جاء تي ٻه، ٻن رڪعتن جي جڳهه تي ٽي پڙهندا. ڪڏهن ٽن جي جڳهه تي پنج پڙهندا، ڪڏهن چئن جي جڳهه تي ٽي پڙهندا. ايڏي فڪر سان نماز پڙهندا، مولا! توکي نماز انهن جي ايڏي ڇو ٿي وڻي؟ حضرت جبريل جي توکي نماز پسند نه آئي؟ الله فرمائي ٿو، ان جو جواب هي. آ، اي منهنجا بندؤ! حضرت جبريل کي ننڊ به نه، حضرت جبريل کي کاڌي خوراڪ جي ڳڻتي نه، حضرت جبريل کي اولاد جي ۽ گهر واري جو فڪر نه، حضرت جبريل کي دنيا جي ماحولات جي معاملات جو فڪر نه، حضرت جبريل کي ڪنهن به شيء جي ڳڻتي ڪونهي ڪا، هو هزار سال بيهي ته ڇا، لک سال بيهي ته هن لاء ڪو مسئلو ناهي. هي ته ڪمال ته هن ٻانهي جو آ، جو آڌي رات جو اٿي ڪري پوري دنيا ستي پئي آ. ايڏي ننڊ هيس، سوڙ به وڻيس پئي، ساري جي رات به سيء اڄ نه پوي ته بگي ڪڏهن پوي. واهه منهنجا مولا توسان ٻانهي جي دلي محبت پيار آ. پوري دنيا ستي پئي آ، گهر جا ڀاتي ستا پيا آهن، ايڏي ڀلي ننڊ مان اٿي ڪري الله جي اڳيان هيئن ٿو فرمائي، الحمدلله الذي احيانا بعد ما اماتنا واليه النشور يا الله موت واري ننڊ ڏني به تو هئي، هاڻي اٿاريو به تو آ، تنهنجي توفيق سان اٿي ڪري مان وضو ڪري تنهنجي اڳيان ٻه رڪعتون نفل ٿو پڙهان، منهنجا قبول فرما. سبحان الله. هاڻي مون کي ٻڌاء ته اها نماز ڪيڏي نه قبوليت جي حيثيت رکندي، جيڪي ايڏي وڏي اهڙي ڀلي سياري جي موسم ۾ اٿي ڪري، سياري جي موسم ۾ سرد جي موسم ۾ اٿي ڪري، ٿڌي پاڻي سان وضو ڪري ۽ اچي ڪري ٻه رڪعتون نماز پڙهي الله جي اڳيان بيهندو آ. الله فرمائي ٿو حضرت جبريل کي جبريل! توکي نه ڪي گهر واري آ، توکي نه ڪو ٻار آهن، هي هتان ويو اسپتال ۾، هن جي گهر واري اسپتال ۾ داخل آهي، هيڏانهن آپريشن جون تڪليفون، هيڏانهن پئسن جا مسئلا، اهي سڀ هڪڙي پاسي رکي ڪري هيڏانهن آذان آئي آ، حي علي الصلوٰة، حي علي الصلوٰة، هي نماز جو محبت رکڻ وارو، هي الله جي گهر سان محبت رکڻ وارو، چوندو آ پنهنجي گهر جي ڀاتين کي، گهر واري کي اتي رهايو، منهنجي ٻچي کي اتي رهايو ته مان پهرين نماز پڙهي رب کي راضي ڪري اچان. گهر سان ڪهڙي محبت هوندي آ، ٻچن سان ڪهڙي محبت هوندي آ، ٻچن سان ڪيڏو نه پيار ۽ قرب هوندو آ. هيڏانهن اسپتال ۾ داخل، هيڏانهن مصيبتن ۾، هيڏانهن تڪليفن ۾، هيڏانهن ڏاڍو تڪليفن ۾، ته الله جي در تي جي نماز پڙهندو الله فرمائيندو ٻانها! هيڏين مصيبتن ۾، هيڏين تڪليفن ۾، او هيڏن دردن ۾ جيڪڏهن مان رب جي در تي جيڪڏهن تو چيو آ اياڪ نعبد و اياڪ نستعين هيڏين تڪليفن ۾ تو جي چيو آ الحمدلله رب العالمين منهنجا مولا تڪليفون ته ڏاڍيون هن پر پوء به تعريف تنهنجي آ ساراهه تنهنجي آ بي پرواهه تون آن. انهن تڪليفن جي باوجود به رب کي پيو سڏي. هاڻي مون کي تون ٻڌاء ته ان ماڻهو جي نماز رب کي وڻندي نه وڻندي؟ قرض هجيس، مرض هجيس، تڪليفون هجنس، برسات هجي، طوفان هجن، جک جهورا هجن، گهر ۾ ويلي تي ماني به نه هجي، بک تي هجي، اهو ماڻهو اچي ڪري رب جي در تي ٻه رڪعتون نفل پڙهندو، هاڻي مون کي ٻڌاء ته اهو دعا گهرندو رب ان جي دعا قبول نه ڪندو؟ بيشڪ. الله فرمائي ٿو، منهنجي گهرن سان پيار ڪيو ته مان توهان سان پيار ڪيان. منهنجي قرآن مجيد سان پيار ڪيو ته مان توهان سان پيار ڪيان. منهنجي محبوب ڪريم عليه الصلوة والسلام مصطفيٰ سان پيار ڪيو ته مان توهان سان پيار ڪيان. حضور پاڪ عليه الصلوة والسلام جي صحابه سان پيار ڪيو ته مان الله توهان سان پيار ڪيان. اسان نه الله جي گهر سان پيار ڪيو آهي، نه قرآن مجيد سان پيار ڪيو آهي، نه صحابه اهل بيت سان محبت ڪئي آهي، بس دنيا جي ڪفر ۾ آهيون منهنجا دوستو عزيزو، ان جي ڪري هڪڙيون مصيبتون وڃن ٿيون ٻيون اچن ٿيون، هڪڙا فڪر وڃن ٿا ٻيا فڪر اچن ٿا، هڪڙا جيڪو سو ڏک وڃن ٿا ٻيا اچن ٿا، الله فرمائي ٿو منهنجي گهرن کي آباد ڪيو ته مان توهان جي دلين کي به آباد ڪري ڇڏيان. دعا آهي الله تعاليٰ کان توهان سان جميع مسلمانن کي عمل صالح ڪرڻ جي توفيق عطا فرمائي.